بابا، ٻه جوان ڀينرون گهر ۾، مان ڏاڍو فڪرمند آهيان. مان ڇا ڪيان پٽ؟ هجان ها مائي ته ڌيئرن جا رشتا ڳولي انهن کي پنهنجي گهر ڀيرو ڪيان. مان ته مرد آهيان، مان ڇا ٿو ڪري سگهان؟ بابا، ڪجهه نه ڪجهه ته ڪرڻو پوندو. جيڪڏهن ڳوٺ ۾ ڪو سڱ ناهي ته ڌارين ۾ ڏيڻو پوندو. سڀ مسلمان ڀائر آهيون. پٽ، مان ڌيئرن کي کاري ۾ ته ڪونه کڻندس. ڪو رشتو اچي ئي ڪونه ٿو، مان ڇا ڪيان؟ بابا، پوء ڀلا ائين ڇو نه ڪيون؟ وارث کي ئي ڏئي ڇڏيون. تڳيو ته هاڻي سڱ جي گهر ئي ڪونه ٿو ڪري. بابا، جيڪڏهن هو گهر نه ٿو ڪري، جيڪڏهن اجازت ڏي ته مان پاڻ ئي چاچي تڳي سان ڳالهايان. پٽ، مون کان پڇڻ جي ڪهڙي ضرورت آهي؟ توکي جيئن سمجهه ۾ اچي تيئن ڪر. ٺيڪ آهي بابا، مان ئي چاچي تڳي سان ڳالهائيندس. پر هڪڙي ڳالهه ياد رکجان پٽ، صدوري ان شادي ۾ خوش ڪونه ٿئي. اڳي به ڪارو منهن ڪري هلي وئي. بابا، اڳئين چڪر بي خبر هياسين، هاڻي اسان جون اکيون کليل رهنديون. ته پوء ٺيڪ آ پٽ، رب پاڪ سڻائي ڪندو. ڇا ڳالهه آهي سلطان، اڄ ايڏو خفا خفا ڇو ٿو لڳين؟ جيڪڏهن اوهان جي نظر سان ڏسجي ته ائين ٿيندو رهندو آهي، اها معمولي ڳالهه آهي. پر جيڪڏهن سلطان جي نظر سان ڏسندؤ نه، ظلم آهي، قهر آهي. ڇا غريب انسان ناهي هوندو؟ ڇا غريب کي عزت ۽ غيرت ناهي هوندي؟ آهي ميڊم آهي. اسان غريب توهان اميرن کان وڌيڪ عزتدار ۽ غيرتمند هوندا آهيون. پر توهان، توهان اسان کي ٽڪي جو به ڪونه ٿا سمجهو. ادي هي مرسالو ماري ٿو. نه نادر، هن جو انداز ئي اهڙو آهي. سلطان، ڇا ڳالهه آهي؟ مون کي قسم سان ڪا خبر ناهي. ڇا هيڏو زلزلو آيو آ، توکي ڪا به خبر ناهي؟ بليو مي سلطان، بليو مي، مون کي ڪا خبر ناهي. هي جيڪو تنهنجي ڀاء سالار گند ڪيو آهي، توکي ڪا به خبر ناهي؟ مون کي ڪير ٻڌائيندو ته خبر پوندي نه. تون ئي کڻي ٻڌاء. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.